بین بازیگران تا 23 ساله که سال آینده برگزار می شود در المپیک کشور عضوی تیم منتخب فوتبال کشورمان هستند، ولی باز این مسابقه نشان می‌دهد که کدام بازیگر آماده است و کدام بازیگر آماده است که عوض شوی نسل‌ها هم صورت می‌گیرد. حتما بعد از یک سال قسم زیادی آنها باید در تیم ملی همچون بازیگران اساسی هم به حساب روند. و فوتبالبازان کشور در این بازی حساس مقابل قبل از شروع این رقابت سرود ملی هم نپال و تاجیکستان صدا می‌دهد. گوش می‌اندازیم. امریکی است از گرجستان، ولی اصلت و سخن اول رو محض بیلا شکلات خواهد گفت و این دسته برای او بیگانه نیست و باید یک نتیجه خوب هم دسته نپال با لباس‌های اصلا اساسی من فکر می‌کنم وقت بعد جام آسیا خواهد بود. همون بازی انتخابی هم برای دسته المپیک کشوری ما خیلی دشوار افتاد. سه دسته در گروه بودند تا اونجا کره شمالی در لحظه‌های آخرین از قریب 20 نمودی ورزش، تمام نمودهای ورزش که اکثر آنها نمودهای بازی المپی بازی‌های آسیای جنوبی صورت می‌گیرند و سال 2025 امسال هم به نقشه گرفته شده است. آسیای جنوبی صورت می‌گیرند، مثل که چند سال پیش بازی‌های آسیای مرکزی بودند. حتی یک مرتبه در دوشنبه هم صورت گرفته بودند بازی‌های آسیای مرکزی در نمودهای گوناگون. غیر از فوتبال اونجا باز نمودهای گوشتن هستند، خوب بوکس و دیگر نمودهای المپی. و حالا اشاره میکند توجه میکنیم با ضربه بازیگران نپال. اینجا فوتبال رقم هفتم کریتیش را اونجا دسته هایی که نتیجه خوب به دست آورده بودند روخت به بازی های المپی رو صاحب شده بودند. حالا ادامه حمله برای بازیگران دسته نپال. ادامه حمله بازیگران نپال. پرتاب به کناری میدان. آرون تاپا مبارزه برد بازیگر رقم 17 دسته ما، ولی موفق نشد. ابوبکر سلیمانов محافظتگران ما توپ رو بیرون کردند. حالا میبینیم که بازیگران نپال هم آیسته آیسته توپ رو زیر نظارت خود گرفته ایستادند. اما در مرکزی میدان یکی از خیلی بلند و امکانات بسیار خوب برای بازیگران ما. از این گونه اشتباه حریف حتما باید استفاده کرد. حمدانی کمالوف بود بازیگری دسته گلگوهری ایران است. حمدانی کمالوف اندک ضربه رو یا بلندتر یا سخت‌تر اجرا میکرد. دیدار کردن تو با فایده بازیگران ما و یک ترکیب برای بسیار هم خوب هم است. ابوبکر سلیمانov امکانیت هست دو نفر الکی در داخل جریمه گام. سلیمانov پاس امکانیت ادامه دادن حمله هست. کمالوف با سمیر سالی توپ و اینجا موسی قهارов بازیگری رقم 14. ادامه حمله بازیگران ما. ابوبکر سلیمانov از اشتباه های بازیگران خط دفاعی دسته حریف هدایت رو هم با دوش داشته باشند حضور پیدا نمیکنند. ولی در ما مربیان گرجی که هم در تیم ملی و هم در دسته المپی هستند، حالا در این بازی هم در این بازی حساس هم قرار دارند. فشار بازیگران ما و کمالوف حالا توپ رو میگیرد از نزد پایهای بازیگران تیم نپال. ادامه حمله بازیگران ما و چگونه فرصت بود. ابوبکر سلیمانov خلاصه میکنیم که توپ با پای بازیگری ما رسید یا با پای بازیگری تیم نپال. از پای بازیگری دسته نپال. ابوبکر سلیمانov پرتاب از کنج میدان از همه بلندتر جهید و زود بازی آغاز شد. فریدون давлатов و اینجا ادامه حمله بازیگران تیم نپال تلاش میکنند آنها برای انجام دادن یک حمله. المپی کشورمون پرتاب ابوبکر سلیمانov هرچند تلاش میکنند ولی هیچ یک ضربه کنجی با وضعیت خطری بود.
ансор ҳабибов аз тими арсеноли русия идомаи ҳамлаи бозигарони мо. Камолов бисёр як гузариши хуб пас анҷом мешавад. Зарбаро мунтазирем ва гол. Муҳаммадалӣ Азизбоев ҳисобро мекушояд дар дақиқаи 39 рақобат ва бисёр хубам ҳунарнамоӣ кард Амадони Камолов. Як гузариши бисёр хуби ӯ буд ва пасро барои футболбозон Ахназаров, Қаҳоров, Қурбонов, партов ба канори майдон, босам Камолов, пас ба Абубакр Сулаймонов, имконият барои бозингарони мо. партов ба ҷаримагоҳ Муҳаммадалӣ Азизбоев, Алиҷони Буризод ҳаракат мекунад ки ворди ҷаримагоҳ шавад дар муқобили се бозингари дастаи Непал ва имконият буд барои бозингарони мо. Мусо Қаҳоров имконияти бо пои чап зарба задан буд. Қаҳоров фурсат барои бозингарони мо, аммо чикор ҳоло бе таваҷҷӯҳ мекунем ба идомаи ҳамлаи мо. Пас ба канор Амадноми Камолов, ирсоли тӯб аз ҷониби Камолов, фурсат ва гол. Фурсат ва гол. Фурсатҳо ба ҳамин гуна бояд истифода баранд. Муҳаммадалӣ Азизбоев бо сар тӯбро ба дарун ва мебинем ки кадом вақт сармураббӣ дар кадом вақт сармураббии тими олимпики кишвар боз тағйирот анҷом медиҳад. ҳамлаи бозингарони Непал ва инҷо Меҳрубон Каримов хеле ҳам хуб сад гузошт барои зарбаи бозингари идомаи ҳамлаи бозингарони тими мо. Рустам Камолов, ҳоло партоб, зарбаро интизорем ва зарба боз ҳам анҷом мешавад. Алиҷон Буризод ду маротиба пайҳам. идомаи ҳамларо мебинем. ҳоло пас ба Далер Шарифов, зарбаи Далер Шарифов ва тӯб аз паҳлӯи дарвоза аз майдон берун мешавад. имконияти зарбазанӣ ҳаст. пасро акнун мунтазирем. Пас, зарба. Камолов, партов ба ҷаримагоҳ, босам Фатҳулло Олимзода, Раҳматшор Раҳматзода гол. Ва ин воқеан зарбаи хеле хубе буд. 28 октябри соли 2021 сурат гирифтааст. 4 сол пеш. идомаи ҳамлаи бозингарони мо ва гол. 4-0. Далер Шарифов мезанад футболбозони мо. дақиқаи 93 бозӣ ва дарвозабони мо тӯбро аз даст медиҳад ва дар ин вазъият партоби хеле баланд ба ҷаримагоҳи дастаи мо. ва албатта то бозии даври дуввум